بیل د جبرائیل نه چې حضرت نبی سردار شو، بیل د جبرائیل نه چې حضرت نبی سردار شو، تلو با د رف رف د هدایت په اوازونو، تلو با د رف رف د هدایت په اوازونو، بیل د جبرائیل نه چې حضرت نبی سردار شو، تلو با د رف رف د هدایت په اوازونو، تلو با د رف رف په هدایت آخر زمان رب لرا، مینس کے وہ دا نور پلاہوتی میرو روان رب لرا، تلن دے بل نبی پا دغا بیابان رب لرا، نور دا حشمی پا نور دا رب کی ورگزار شو، او لگی دو اور دا غیریت پا حجابنو، بیل دا جبرائیل نچ حضرت نبی سردار شو، تلو با دا رف رف دا هدایت پا آوازنو، یا نور اغلی دا عظمت دا نور زلی پا انتشار کیو دا غلطا، شوی خوری وری دا اکلیاتو پا انبار کی دا غلطا، اس وی صحیح پی اکلی دا مینے پا انگار کی دا غلطا، ختم پا لاہوت دا اکلیاتو اعتبار شو، حالتا عن شروع کو دا حکمت پا کتابنو، بیل دا جبرائیل ناچے حضرت نبی سردار شو، تلو با دا رف رف دا ہدایت پا آوازنو، یا عقل منتقی اعتراضی کزی جیوائی او رک دیشی، لرے دا زبور دا واقعاتو نلگیائی او رک دیشی، غنڈا دلندو کلا سی اکثر خطائی رک دیشی، تو بحد معراج پا واقعات دلن گزار شو، نشتا دے پروام دلندو پا گزارنو، بیل دا جبرائیل ناچے حضرت نبی سردار شو، تلو با دا رف رف دا ہدایت پا آوازنو، نو بے اندازہ پورتا پا ادراک دا قدسی شان دے او مخیجا، اے مدغی پٹ لتانا دغا نر دبان دے او مخیجا، راست محمد دے الہی دے لا مکان دے او مخیجا، روح سکینہ دا دغی رازا خبردار شو، نفسی اکلو بیدار دا ارجعی پا ازانونو، بیل دا جبرائیل ناچے حضرت نبی سردار شو، تلو با دا رف رف دا ہدایت پا آوازنو، نو یا عبداللہ وادی چول پر دا جبرائیل اول وطی، یا عبداللہ وادی چول پر دا جبرائیل اول وطی، دی طاقت پکی دا آیاتنو دا تعمیل اول وطی، تا دا عقائدو دا حکیم اکڑو تعزیل اول وطی، دا پا اکل نا پزل دی مل دا کردگار شو، فن دا بلاغت زیاد کلو قدر دناتنو، بیل دا جبرائیل ناچے حضرت نبی سردار شو، تلو با دا رف رف دا ہدایت پا آوازنو، تلو با دا رف رف دا ہدایت پا آوازنو.